ሰላሚት ሕስተና ቆልሕተይ ክኸውን ኣብዚ መደብ ንዝኽሪ ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ ዝድህስስ ትሕዝቶ እዩ ክህልወና ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ ኣካል ናይቲ ንጥፈታት ማዓስከር ሰባ ኮይኑ መንእሰያት ብኣካዳምያዊ ትምህርቲ ንምፍራይ ዝተደኮነት እዩ ካብ ኣመሰራርታ ክሳብዚ ሕጂ እዋን ንዝገበረቱ ኣበርክቶን ኣገባብ ኣሰራርሓን ዝገልፅ ትሕዝቶ እዩ ተዳልዩ ዘሎ ንከታተል ኤርትራ ከም ሃገር ናፅነታዊ ሒሳ ንክትቅፅል ንነዊሕ ዝጠመተ ዕላማ ሒዝካ ንምጭባጡ ድማ ብዘይተጉላባነት ምዕያይ ዝብል መርገፂ ስለዝነበራን ስለዘለዋን እዩ ነዚ ዘተግብር እቲ ወትሩ ብዘይ ሃገር ክብረት የለን ኢሉ ብተወፋይነት ዝሰርሕ ዜጋ እዩ ንምዕባላ ኣኮነ ንውሕስነታ ቀንዲ ሕመረት ዝኾነ መንእሰይ እወ እቲ ትማሊ ካብ ኣያታት ውሕድሪ ተቐቢሉ ንኩሉ ብድሆታት ዝሰገረ መንእሰይ ኣብዚ መዳይ ብቐሊል ዘይግመት ተራ ዝተፃወተት ታሪካዊት ቦታ ሳዋያ ኣብ 1994 ዝፈለመ ወተሃደራዊ ተዕሊም ኣማይታ ሽሓት መንእስያት መንሚላን ኮስኪሳን ኣመሪቓ እዞም መንእስያት ንዝመፀ ውረራት እናፍሸሉ ሃገር ተኸላኺሎም ሰዋ ካብ ቀዳማይ ክሳብ 15 ዙርያታት ብወተሃደራዊ ተዕሊም ጥራይ ክተመርቕ ድሕሪ ምፅናሕ ካብ 16 ዙርያ ንድሓር ናይ 12 ደረጃ ትምህርቶም ንምዛምን ሃገራዊ መልቀቕ ፈተና ማትሪክ ንምስታፍን ዝኽእልዋ ቦታ ንክትከውን ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ ተደኮነት ብድሕሪ እዚ ሃገር ብኩሉ መዳያታ ንክትምዕብል ፍልጠት ዝዓጠቐ መንእሰይ ንምምልማል ኣብ 10 የካቲት 2003 200 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 5200 ተምሃሮ ስሩዕ ትምህርቶም ፈሊሞም ናይ ፈለማ ርእሰ መምህር ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ መምህር ዓንዶም እዮም ነዘኪሩ ክገልፅ ንከሎ ክጅምሮ ከለካስ መጀመርያ ስለዝነበረ ንኩልሃና ዋላንትናም ከም ማናጅመንት ኢና ከይድና ነርና ሓደ 8ኩም ሰባት ኢና ከይድና ነርና መምሃራን ተምሃሮ ግን ኣብኡ ፀኒሖምና ማለት እዩ ከቢድ እዩ ተሓስቦ ከለካ ከቢድ ኮይኑ ዝስምዓካ ግን ኣብ ሳዋ ስለዝኾነ ግን ኩሉ ነገር ተሕቢሉ ማለት እዩ ሳዋ ኩሉ እዮም ኩሉ ነገር ኣዳልዮም ፀኒሖ ማለት እዩ መምሃሪ ክፍልታት መንበሪ ካልእ ቀረብ ናይ መደቀሲ ገርምታ ገለ ዝበሃል ኩሉ ነገር ተዳልዩ ስለ ፀንሐ መምሃራን ተዳልዮም ተምሃሮም ተዳልዮም ስለዝኾነ ታንሃና ናይ ሚኒስትር ትምህርቲ ዝነበረት ሕጂ ተምሃርና እንታይ ይመስሉ እንታይ ዓይነት ዓውደ ትምህርቲ እዮም ተማሂሮም ዘለዉ ንትበል እዩ ሕጂ እቶም ተምሃሮ ብከምዚ ገርና ምትመቐቐልናዮም እቶም ዝበዝሑ ከም ዘለኩ ዘለኹ እቶም ሳይንስ ኣርስዮም ነይሮም ግን እቶም ተምሃሮ ስምዒታቶም ነዊ ዓመት ካብ ትምህርቲ ተፈሊና ሲ ብሓቂ ክንክእሎ ዲና ድብሉ ነይሮም ገሊኦም ከዓ ጣሓን ዛዓዲ እዚኣ እንኳዕ ተረኸበት በር እዚኣስ ክንጥቀመላ ኢና ዝብሉ እውን ነይሮም ሕጂ ንኩሎም ሓደ ክትእትዎም ግን ብዙሕ ወስካት ተኸይሉ ማለት እዩ ካልእ መምሃራን ናብኡ ዝነበሩ መምሃራን ብብዙሕ ወሪዶም ነሮም ማለት እዩ ብዙሕ ተምሃሮብዙሕ ተምሃሮን ፅበ ስለ ዝነበርና መምሃራን ብዙሓት ወሪዶም ነሮም ማለት እዩ ሕጂ ዳሕራይ ክንጅምር ከለና ሕጂ ንመን ነትርፍ እዚኣት ዳኒ ማለት መምሃራን ዝያዳ ነሮም ከም ክራይቴርያ ምንታይ ንጠቐሚ ተባሂልና ኩሉ ናቶም ክሳይ ካብ ስመራይ ዩኒቨርስቲ ክመፀና ገርና ካብዞም ቴስቲንግ ሰንተር ክመፀና እቶም ደላዓለ ጂፒኤካብ ዩኒቨርስቲ ማለት እዩ ካብ ስመራ ዩኒቨርስቲ ደላዓለ ጂፒኤ ዘሎም ኩሎም ቶም ብሉፃት መምህራን ኣትሪፍና እዮም ማለት እዩ ኩላ ኣብ ተረፈት ሕጂ ታብ ብሉፃት ተባሃል ተሪፋ ከም ሓቂ ክትሪኦም ከለካ ከም መምሃራን ብፍላይ ቶም ቀዳማይ ዓመት ዝነበሩ ድምሃሩ ከምኣቶም መምሃራን ኣብ ኩሎ ኣይትረክብ ኢኻ ኩሎም ኣብዚ ሕጂ እዋን ኣብየል ሆቴል ክኒ ዳይረክተራት ሱፐርቫይዘራት ኣብዚ ዩኒቨርስቲ መምሃራን ሌክቸራት እዮም ዘሎ ቶም ኣብነበሩ ማለት እዩ ሓት እዩ ሕጂ እቶም ብሉፃት መምሃራን ኣትሪፍና ነቶም ካልኦት ከዓኒ ናብ ካልኦኹም ድምደቡ ተገይሩ ማለት እዩ ትምክት ኣካል ናብ ካልኦም ድምደቡ ተገይሩ ማለት እዩ ኣብ ቀደማይ ዙርያ በረኻ ዝነበረ ሰዋ ኣብ ዝቐፅለ ዓመታት ንማዕበለትን ዝተፈላለዩ ትሕቲ ቅርፂ እናተወደደላ ንይመፅእ እኳ እንተነበረ ኣካዳምያዊ ኣገልግሎት ንክትህብ ኣብ ፈለማ በዳሃ እዩ ነይሩ ኣብቲ ግዜ ጀመርቲ መምሃራን ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ ዝነበሩ ናይ ሽዑ ዝነበሮም ተመክሮን ጠብላሕተን እታ ክወርድ ከለኹ ፈለማ ንወርሒ ክልተ ወርሒ ኣመሲላት ነራ ማለት ብናተ ግምት ማለት እዩ በቲ ዝሓሰብኮ ምስ ከድኩ ሕጂ ኣብኡ ምስ ፀናሕኩ እቲ ቤት ትምህርቲ ካ ቆር ምድላዋት ገደ የልዮ ስለዝነበረ ዘይተጀመረ ስለዝፀንሓና ከቢዱ ፈለማ ብጣዕሚ ከቢድ እዩ ድሓር መምሃራን ክትኮኑ ምስ ወደና ከዓ እዋ ብቐጥታ ንገዛ መፂና ይኮና መምሃራን ንባህልና ኣብኡ ፀኒሕናስ መሊስና ከ መምሃራ ኢና ንሕና ንሓስብ ነበርና ንመለስ ሞኒ ብድሕሪ መምሃራን ክንከውን ዲ ዋላ ገለ ነይሩ ግን ብቐጥታ መምሃራን ክትከውን ምስ ዝባሃርና
نبعك تفرما كبيرو ولا شجر ونابي إلى أمر بأي وجه في لماتي ده حارجن أبتي وقت مسألة غم مهرنا جن وأنا بنفسي مهرنا بلا مير فتو بتعمي ده سلنا ما ناتو أبتي مهرنا زل كان إلى بخ أوت إخا نتسب تقول بلوت أختم تسأله أبي هوتو قال مسرع أخت تحس قال أبتي مود أتخا أبقال تمرح في وقت ما رحت يأخذ لها بتعمي ده سلنا زبنا تمهرنا عايز على أخوان درجة ده حنيرو ولا سواون قلت عمت إن مهرنا ستشوشن عسى شو عتن ذريع مالتي عايز أقول يعني بتعمل ده سبنا قراتيني رو إدبل عين من مرنا ثري إيه مالتي تمجم مرتنا أي ورسة يكالو خم بيت مرت خد جمر كلنا أو تمدي بخير تشحن كلتن مالتي شو فريش كاب يونيفرستي دوت أنا سلز نبرنا بس حتى مكرين نبرنا سلز نبعلنا تمهرينا درجانيرنا مالتي كم نمر كينا كم كوردينيتر نايت انجلش ديبارتمنت كاينها انا 54 المنهره قلت عامه قلديله مالتي بزعته مكرر راح يقول اوبتي مدلاو نايت مصحفتنت ممهر زغون كابت لايبرري ناي سوا سلاز نبره كاب كالنات نازلنا دالينا كله استاي غيرنا سريحنا بزح دس بلنا سراحينا يبا حق نيرو تسريحنا ابركيتنا تمجمرتنا تو تاريخ تساتفت مخنا حجي دس بلنا إذا أبع صرت شو عطي زرعتات لألي كلتمي تشاهد مهرو بحوفة السغة جراز اللي بيت مكتور سيكالو أفل ماز جمرت العمت نابقاس تتأمبرو تمهرو بزيكاتهم بسرع زمتو كاب قدام زرع جميرو كساب عصرت حمشو زرع أبهنتقتن حلوان هاجر تمديوام زنبرو أولات هاجر وأقلو قلوتون عدلني تمرتي تواهيبو وميو مبزحتهم كم معادة تمرتي ننوح عمتات سرح أوضو بمبارم دوما حالي كابتنيت كزي بدهوتات كتكاس يكال انا ما يزوري انا خندز عامت راسي اني رتمرتي كما يغره ذكرو خندز خندز مزام عسى شو دشت خما يغره خصم دخ مسون سا انا خدي ناغره خوم تاتي دبانير كن مسغزي انا كما مهران نتم نفلص ما تنم نم نبرنا ات تمرتي ناي قد ما 10 عامش حموش عامت قال ذكر زي كنس اتا شعت مهروا زلهم ريفيجن سلا زخنا ما تنقبلهم استاد راح ذكروا اينا حدي قال قال اورنياتهم دبز حقن نتا انا شع وانا اشكر لنا نمر جب عمان قد خيدهم بوت راح يكون فتى مدة مرتزى هلف حالي فهمان كات سرعة وزعي مشان كي ترفن مهرني يوم قال قال مهران ذا قبل وزن أمر حلف زبالة خا أبت بيت مرتو ودي خات مرتزى أب جزا خمرك أسها مدة سمت مهر تدلية مرتمي أما دك أسينا أنا ذكرني كالفرق اللي تي ساعات كل تدرك سال أوانير تمهر صعب جزا كله كمهر وعيلة مشت كاميس نان أصلا ما يسم كات مشت كالو تمزخ تفاني أحد حدا مز تردح تفانو حدا مز تفانو كذلك سعيد بغيت المناتو تجدي صو مهاري بزمت أكاد مهاري س إن بيت بلوني خا نعدين كنا ردي إن الحين خالكم نقبل هل كني روا جن عجبت كني روا تم دبل أسئلة ترفنهم قلت لكم هم مردي صغير كا يكون كاب حق خندي أخو الناسي ناس دايركترات كين أنا صغير دايركتر كنا قالهم صريحا يرندي نريبنا مهارا ناس نفوت أمينا كم حق أود رحمنا من مهارا أما نديت لكم مهارا نميرو ولا مست مهارا قال تاري ركبات نقبر سلاز نبرنا مهارا نخمي أم كلهم كل خص ما جريتي ما رتي نبر كلهم ما تيكون ما جريتي أود دلو تم دبل أتوم مهارا نصبحلو وفيات كا بتوسعي أبتي مدب تمرتنا مهارا خلنا أبسوات نبرو كل على حمشة ميدخونو أبسوا أبلاتون كما باتا كما خلاج المركز كأخلاق درجون نمهرني أنا توسخ مش مشتون نمهرني أنا ماتيو كم ممركون كأخذ كيد كلها عواد كأخ كل سنهم قبل الله خاص هذا زيادة يسمعك نحنا غمان نعومينا تكيرنا نحجز تسمعنا نير مخنات زغلوا بمكلا خالص سنهم ما بكل سنهم زي من شو من بيت مرتاد كله ممسانة زنوبريم يلي تعرفني هذا ولا سقف حجي من الكليات تريهم يحجي ثم بسراويتنا بكلن صنعهم منسترتات صنعهم كل جزء تعرف سالون سوري نتستفى جزء من خطوك ويلم بزح سين
كل عدميو أخيلو نافسواز ورر تمهاري أما جمرات خبدو نقر انتلو نافقوت سجابيتيو تانيحوغن أبتي حر حدوي مكببارن بمتحلين بفقرن منبر تمهارو لحيو سوا النار علي متز أزيو تنافقن زير السعن أوانا دماه أبيت مرتوار سيكارو بحلف داقين ولدي إتهم قناكو أوتوبوس مورادكا زقبلوها أليتي وأكل ستانيوم أما ململ من السيساوا زلهم تراون بقليلو زقلات عيكونان نس من حدارن ممهارانن بيت مرتوار سيكارو زنبروم وهداتون حدا كابتي نتالوخو عود كخوون زقبريو كنت ممهار كلاسات هولاتين يرمو جمبرا نوزو هولازي خمو أقولو بارتيشن مارتيو بخفتات بخفتات كمقلوه قليل أي نبرة نعم نخسرح خندي جزء وسيط اللهم ماتي كل عدقتات ديسكتات تيبل بلاك بورد قلتات من كذا كل ساتم أقدمهم أداليهم ماتي قال تي ناي بحراون ناي إير كونديشنات قلتات بنت جمامير نيرنو نعم إنك عبد دقة جزء أو أنت إير كونديشنال وين ينسل دقور ساتم ماتي تي دخان هذا مالسي تجنا هذا دليو قلادة دليو قلادة دليو تخلنا خان عتب راح تحب دخان نقول لك والله خان عتب ما تقول مالسي لذي كل ما ترى له إنه مقرب بعابي خاني أبت منابرة مهارة خاني بدي سخفت هذا مهارة بدم ساتم في مجبنا خون قالا خون قالني بجبو وديهم أو هيدهم نحنا تمهر ناسي كيدهم تمسحهم ستمرتهم ترى يكونوا خلاص ساين برا بدي تجمع كم هم هارسي بيت عادات يحملون يا مال حركة ترى ناتم إلى قد تزخ قد ديسيبليني نيرو مستبز حزن برا أفسوا مهاران كفسافر على يدو موسو وغيرنا هنا خامن أسيات كم من بارنا قلنا قروع عيد بهالكا ويكاو عيد بهالس لازنا برا مزي ندخل لهزبك نالي أويكا تبايا خن حزن مخبدين عن يريد لدعم من مالتي تم أبالات هجي بتعم بتعم بسنا سرعات كم دخولو بقباكم دخولو اسو قبرو وزو قبو أمكا بتسرو أكايدا كخولو خمزلو أبتما عسكر كا بتي نبحق نايت مهاري بحر عن خود مالتي عبي تراني يروامي دولا عابين من سين تمهارو تحاوسو وصلو زخنا تتابعي منتي وهاد أبي حاجز نيروم مالتي، أبي فتناتات وين حجزنا نيروم، توم أبلات مالتي، عبيت هولات كن حلو خلنا ناي فتنا أرنجمنت كن سرع خلنا قلنا، مساعتهم كنا أنا حدا ممرت ليو أسرت غنو أبلات ناي سوا، مساعات طويلهم نوع ساعته، يحجزوا خام مالتي، هجي أو ما يدزل تما هرايا لو زحم مالو، زخنا حبريتها تما حلالف. من الوشك أخي كان ده حقت مهر وقال كانت تحلق الله حد تبغى حق زها مالتي. مهاران بيت مرتوار سيكالو مستفالة ما مخانو مس كلو ردو حزرتاتون موس محدارا وعاقمون زلوان مويا زسكموم حلافناتن بزقباء تردعوم كيت حللو سريحميم مجم مرتاس لزغان حجي مدوم غاينير كيد ناس كورب جزي وسيدنا هناتو زيتمالئه ناي مهاري ناوتي ناي كفلتات سيدياتات زيت سرح بزوح حستاينيرو حجي أب كباب لكاتي تجمير نوح جزيه مسوسلة قرب من دنو غاي نيرو من دنو غاي كانت يمسينا تني هارور جزيه دفي إنا مالتي لكم تمهارونا أب جزيه هارور نمهرم نيرنا مالتي هجي ناين قول نيمشتي ناها نمهرم نيرنا مغنياتو كاب يليوم أب سراوي تصنحو أب زح بطاطا تكاب تمرت تفليوم تصنحو نهار تماهيرم سين أب أي سوديم وينام ما ينفعك أتو ديم وينام كل الكليجات كأتو. سلزم خلنا حجي إلنا خلت جزيء المهرم مالتي خلت شيفت المهرم سلزم نبرنا. تايكو هنا حجي تام بدون قاي نايتي سالة تاري بال تحت قرصي. مصدوم قاي. نبتني هر جزير كباتنا نبسين زود أنا الجزيء يروح في اللي بتاني مجمل. ساق أنا تخليت عامد دفعة النقر. حجي أب ماتريك أب جزيء هر. كاين حجي كنا تعرر يملو هم مسلمين تبو اب كيبر تاخول كابور حسن است حجي كيبر تاخول دا ودو يم زخد زلو مالتي سلازي انت استاي قرب كم حدش بتمرت سا صقم يراتا مالتي فلما حترات نيروي روي خن حترات نيرو كان منغست اتاو كيرو ولا بهاغه درجه اتاو كرو تغير مثل زنبر شعو انت درجا مسرت هاوز بها نغرات نيرو خبل خده انت حدا حدا عند بها نغرات كن درجا سنز بلا نقراتي ودقانا مناي نبرني كالاكا
ኣብ ማተርያል ተመርከሰ ወይ ብመሳርሒ ተመርከሰ ብኮምፒተር ተመርከሰ ስለዘይኮነ ኣብ ሰለራ ወፂኢካ ትምህር ዲስካስ ትገብር ትረዳዳ እግለ ከምኡ ስለዝነበረ ብዙሕ ክሳይ ዝሓተ ኣይኮነ ነይሩ ስለዚ በቲ እዋን ቲ ዳርጋ ተበዲህና ክብሎ ኣይክኒ ነረ እቲ ዝነበረ ማለት ዓይነት ኣማሃ ኣብ መጀመርያ ብዙሕ ኣይማዕበለ ነሩ ቲቅርፂ ስትራክቸር ናይቲ መርሳይ ማናጅመንት ን ውሕድ ነይሩ ኮይ ስለ ዝነበረ ብውሕዳ ሰባት ዕመም ነይሩ ኣብቲ እዋን ብውሕዳ ሰባት ግን ውፍያ ሰባት ዕመም ነይሩ ዳሕራ ግን ስትራክቸር እንዳሓዘ ቅርፂ እንዳሓዘ ኣብቲ ሕጂ እዋን ሙሉእ ቅርፂ ሕጂ ስለ ዘሎ ሕ ጠመት ኣብቲ በፅሒ ፈጥራ ንገልፅፍ ካልእ ሲሚላሪቲ ኣለዎ ኩሉ ሓደ እዩ ኣብቲ ቅርፂ ናይ ምሕዳራ ግን ሕጂ ሰፊሒ እዩ ማለት እዩ ኣብቲ መጀመርያ ብውሕዳ ዝዕመም ነበረ ሕጂ ግን ሽዑ ብዓሰርታት ዝዕመም ነበረ ሕጂ ሓምሳ ስፍታት ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ዳይረክተር ምስ መፅሕፈት ኣሎ ንምሕዳር ሙሉእ ንምሕዳር ምስ ኣባላት ኣሎ ሱፐርቪዥን ከምኡ ኣሎ ጉዳያ ተምሃሮ ጉዳያት መምሃራን ገልታት ዝብል ቅርፅታት ሕጂ ፅቡቅ ሕጂ ኣሎ ማለት እዩ ኣብ ናይ መጀመርያ ግን ኣብ ውሕዳት ሰባት እዮም ካይድዎ ነይሮም ስለዚ ባርደን ፅዕነት ነይሩ ሽዑ ሕጂ ግን እንታይ ኮይኑ ናይ ስራሕ ምክፋል ስለ ዘሎ እኩል ዝኾነ ዓቕሚ ሰብ ተገይሩሉ ስለ ዘሎ ሓደ ስሩዕ ዝኾነ ቅርፂ ሕጁ ፀገም ኣብሉና ሓደ ካብቲ ምዕባላት ዝመፀ ኣብቲ ና መውፃና ከዓ ጅምር ዝነበረ ናይ ኮምፒተር ነይሩ ናይ ኮምፒተር ሰንተር ኣሎ መስለኒ እሱ ዳርጋ ኣዝዩ ኣዝዩ ኢፌክት ምስቲ ዋንቲ ከዓ ከምዝ ከይድ ማለት እዩ ዝገብር እዩ ኣብቲ እዋን ንሕና ነበርና ኣሎ ግን ኮምፒተር ኣብቲ ኦፊሳት ናይ ዳይሬክተራት ገሊአ ነረ ንስንካ ንባሹ ነገራት እዩ ነረ ዳርጋ መምሃር ከነዳሊ ዝኮይና ኣኖስ ቢድካ ትፅሕፎ ዝኾነ ኮፒ ዝግበር ተኮይኑ እውን ኣብ ኮፒ ዳርጋ ይነበረና ኣክሰስ ነይከም ወይታ ጥራስካ ትቦምነቶም ተምሃሮ ኩምታት ዓይነት ነይሩ ሕጂ መፅእ ዘሎ ግን በዓል ኤድሲድ በዕሉ መፅእ ኣሎ ዋላ እዚ ናይ ኮምፒተር ብለክ ኣለኹስ መፅእ ኣሎ ኮምፒተር እውን ክተምሃሩ ከይተረፉስ ክምሃሩ ናይ ኮምፒተር ኮርስ እውን ንስታት ክኢሎም ኣሎ እዚ ሕጂ ዘሎ መንእሰይወካ ዚ ሕጂ እውድ ዘሎ እዋን ዳርጋ ማዕባለ ኣዝዩ ኣዝዩ ተወንጭፉ እየ ዝብል ካብቲ ሽዑ ዝነበረ እዋን ክወራ ድረ ከሎ እቲ ቅድሚ ልዕሊ 10 ዓመታት መንእሰይ ብውሽጣዊ ዓቕሙ ርእሰ ተኣማንነቱን ብሃገራውነቱን ኮታ ብኩሉንትንኡ ብቑዕ ኮይኑ ንክወፅእ ራእይ ሒዛ ዝተበገሰት ቤት ትምህርቲ ዋርሳይ ይከኣሎ ሎሚ ዕላማኣ ተዓዊታትሉ ዶ እንተይልና ምርኣይ ምእማን እዩ እቲ መልሲ እዞምቶም እዚኣቶም ስክሎም ኣብ ሰራዊት ኣብ ኣገልግሎት ኣብ ተፈላለዩ ክሳዮም ነይሮም እዚኣቶም ከዓኒ ከምቲ መንግስቲ ንዓኣቶም ኣምሂሩ ኣብ ድልዓለ ደረጃ ከብፅሖም እየ ኢሉ ዝፀሓረሉ ፅቡቅ ውፅኢት ረኪብ እየ ዝብሎኒ ኩሎም ኣይኮኑን ማጆሪቲ ግን ሕጂ ኣብ ተፈላለየ ትካላት ትኸይድ ኢኻ ናይ ሰዋ ተማሃራይካ ነረ ናይ ክሳይ ነርቡካ ማለት እዮም ብተፈላለየ መገዲ ብዲግሪ ብዲፕሎማ ተመሪቆም ኣብ ተፈላለየ ሳይገኖም ኣለ ስለዚ ቀሊል ኣይኮነን ዳርጋ ተስፋ ቆርጩ ማትሪክ ተሪፈ ኢሉ ናብ ካልእ ሳይ ተሓሰቦ ካልይ ዕድል ስለተዋሃበ ግን ነቲ ዕድል ተጠቂሞም ግን ኣብ ፅቡቅ ቦታታት ስራሕ ዕድል ዝረከቡ ሰላ ተምሃሩ ሳ እዩ ስለዚ ሳዋ ከምታ ብፍላይነት ናይ መጀመርያ ወንሲ ኣብ ሰራዊት ዝነበረ ፍልጠት ዓጢቅካ ኣብሰን ዓለም ንምፋር እንድዩ ዳርጋ ማጆሪቲ ከዓኒ ተዓዊቶም እዮም ክብል ክእል እየ ኣብ ሳዋ ምትእኻብ ንገዛ ርሱ ጥራይቲ ኣካዳሚ ኮይንካ ትሓስብ ዘለካ ኣብ ሳዋ ብዛዕባ ሓድነት ዲስፕሊን ኣብኡ ትምሃሮ ነገር ኣሎ ነንሕትካ ምልላይ ተፈላለዩ ብሄራዊ ተላለ ትኽእል ስለዚ ኣብኡ ዝጥረ ፍልጠትን ክእለትን ቀሊል ኣይኮነን ተወሳኺ ግን ምስ ሓድነት ይኹን ሃገራውነት በሎ እቲ ምልላይ ነንሕትካ ተፈላለዩ ብሄራት ምልላይ ንገዛ ርሱ እውን ቀሊል ኣይኮነን ዓብዪ ብልጫታት እዩ ዘለዎ ስለዚ መንግስቲ ቲ ዘበሎስ ተዓዊት ጠየ ዝብላ ነ ወገነ ፅቡቅ ክስተ ኣለዎ ውፅኢት ኣለዎ ተዕላሙስ ወቕዒ እየ ዝብላ ነ ወገነ ዝፀዓር ከሉ ኣብ ፍረ ክበፅሕ እንክትርኢ ዝፈጥረልካ ዕግበት ደረስ ዘለዎ ኣይኮነን ነዞም መምህራን ዘቕረብናሎም ሕቶ እውን ተምሃሮኹም ዝነበሩ ኣብ ዝተፈላለዩ ደረጃ በፅሖም ክትረኽብዎም ከለኹም እንታይ ስማዓኩም ዝብል እዩ ነይሩ ተምሃሮ ሽዑ ዝምህሮም ዝነበርኩ ኣብ ኮሌጅ ምስ ረኸቡኒ ዶ ገበሩ እቲ ኣቀባብላ ዋላ ትገለግለ ኣብቲ ውፅኢት ከይበፅሑ ከለዎ ክማስ ሓደ ትርጉም ይሂብኒ ንኣይሱ ሕጂ እንታይ ተረእዩኒ ኣነስ ገለ ነገር ገብር ከም ዘለኹ ሂወቶም ገለ ፅልዋ ከም ዘለኒ ምስ ረአኹ እዞም ሰባ እዚኦም ተመሪቖም ምስ ወዶኸ ኣብ ሂወቶም ክዝክሩ ንኽእል እዩ ዝብል ማለት እዩ እምነት ይሕድረ ማለት እዩ ናይ ብሓቂ ከዓ
متصنحوب كوليج مالته مريقوم دوودو بزحت نيرم انا زمرهم زنبرك مالتيو البنك درخوكم سبات الو اب ترانسبورت درخوكم اب حكمنا والحكمنا خي تليفون لوكاتر كوينم صحن نيرم نزخلو خلو خلو انا من ابا كيذكرهم خلني ساعتهم كن فنتنا لو كم زمير كانا كم زخلو نخلو ما عفولي نغراتي فولي اقعد انا خبر الكي ار سي ما ذكرى اب سوا هنا مركونا فلما كلا ايزور تمهاراني يرو كلا ايزور شنس تمهاري لمتي القرار في النبره من سنه انا اتحازل لي ممر كلاس كاي اتونيل نشعوان ايه تبلكو انا امر يلخ اب غزا خبط قول الدوني اب اسمرا مالتي انا قلقله تنير كمهري لا حاسبه فين تطايسنا اوهم دس يدل امو تمطيا ساغاطامي اي راهب كان تتقمل اي تقمل انا بقى يدي ابي لحرق عندي نمعدو بيت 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 خالاتونا ما خروا غير امو داتا يمهراتات مت اما ينفخا يمز اما ينفخ مت خاغاطام يروح بخاو او اون قرب اي توحطل انت بجها تتقمل لا غير لو تمصات لك غير انه ما بحق يدغرمول تمرت ودي اواسه بصبو نبت تمرقو اب صبو متا تمديو دارخ ندير رقيب ياكلا وانا ذا عندي تحاغو سيسك غصونا كالكون شو اذا سبح حجي تم 10 شعات تصب عندها كاب تمرت سلازمات زين كاب كلا يزور زنبر دارغا غديفوز نبر كله نابز تمديسو سر هيوت كجمل كله قال نغري معايا بقى بزو خنسه ازي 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 بحث بالنغراتي في اللايف بممرنا نصخوا نحما من السيارات من السيارات كي إريترام أما لنا لنا أتزي سبر أتزي سبر من تعا نحما من السيارات من السيارات كي إريترام أما لنا لنا أتزي سبر نصحاقي تذكر كل جزية تنصحاقي كان قال يا خاها مذكرة تدلوين صغاء تخلقتها يا بسكوين وقين coordinator koine matric miskarabe kumzgubom ti natatom taisbal file nadalu nirna seli tulu daadi yaweha nabal nahna at kolna ni hada tamaharay ele ilmi malati nozoba ele ji los angeles di dul dolo nda ile hatat nasabulko logo ansaba اجي عم مسحق كل جزء ذكرى مالك سلسله ناي مسحق نغرات بزاف حق ذكرى صبوا لايف ينيرو مالك تم نسيات مالك مسال المعلم فيك وانت وكثر ليك من نسياتك